Sahavale Ferdi Gemişoğlu. Bu Bismillah Savu. Bu 300 milyon سلامت سر بری کنی چاوی بکن سوا با خیر هاتنا پارتیا من پارتیا گردی بشکنه خیلی سرات وای سوز باز وای سوز باز با بسماوه سوا هر. بله هر بعضا حواله سینا دوزن به میزان میلیون بخیر هات نکنیم چه پارتیا من پارتیا گرد گردی بشکنه خیلی سرات سر شما سلامتی ها سر بری کنیم تمام دعوتیون با خیر حضور همه میبارا و این سوز باز با حواله سینا دوزن چاو. ورنای مردستانی ارجوانی وقت شری و مردوان مردستانی ارجوانی وقت شری و مردوانی. وای شمو خانی زرق شده آکوان سوزن خم داده شمو خانی زرق شده آکوان سوزن دید داده کردستانی ارجوانی وقت شری و مردوانی مردستانی ارجوانی وقت شری و مردوانی. بله هر بعضا همانه یاشار آرخاداش سواس سر و سر شما و 300 میلیون خیر حال نگرم که پارتیا من پارتیا گرد گردش کنه خیلی سر و سر شما سلامتی ها سر بینی کنندیم تمام دعوتیون با خیر حال را میباره هر جره که وای زور سپاس. هره. وای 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 ورحلا لو ورحلا ورحلا یا دیار بکر ورحلا یا لو ورحلا ورحلا یا دیار بکر. بله هر بعضا حواله نجدت دوست بار خداش سوال خیر سر و سر شما و 400 میلیون سلامتی سر بنی کنید چامی بگو سلام با خیر حضور همه میبارن میبارید هر جرگه هاتی و این زوز باز و این زوز باز به حواله نجدت دوست شما ایمانات اوا های های های. وای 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 هر گوگی دیجور میر ورحلا یا ورحلا هر گوگی دیجور میر ورحلا یا دیار بکر. وای صاحب زنگ پرودکسیون چاو. بله هر بعضا حواله صباحاتین و حواله سواد خیر بیسه سر و سر شما به بیزان میلیون سلامت جا سر بنی کننده شما بگو سواد با خیر حاضر همه میمانان میمانید هر جرگه هاتین و این سوز باز و این سوز باز به حواله صباحاتین. هره. بله هر بعضا حواله شروانا خوش به بیزان میلیون سلامت جا سر بنی کننده شما بگو سواد با خیر حاضر همه میمانان میمانید هر جرگه هاتین با خیر حاضر پارتی ما و این سوز باز به حواله شروان. هی. وای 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 هر گوگی هیچ دیار بکر ورحلا یا ورحلا هر گوگی هیچ دیار بکر ورحلا یا دیار بکر. بله هر بعضا حواله شمسدین آخوچ و خانه سوا ببین زامن یون سلامت یا سر بنی کننده چاوی بگو سوا با خیر حاضران به تیرا میبارن که میبارید هر جرگه هاتی با خیر حاضران پارتیا من پارتیا گرد. بشم گلای خیر بیسته سراسر شما رو باید زور سپاس. شما خانه سوا. هره. بله هر وقت حوالی امره تنچی و برای سوا برای سوا. به میزان میلیون سلامتی سر بنی کننده شامی بگسو. با خیر حضران به تنامی برای که هر چرنگ هاتین. با خیر حضران شما حضران کمندی باید زور سپاس. شما برای سوا برای سوا. هره. جان ترشید و برای سوا و بیسان میلیون و خیر خاطر اگه گرم چه حوالت خواه و خدات گرمش گرم خیر بیسته سر شما و خیر خاطر همه میمانید هر جن اگه هاتی و خیر خاطر مرمتا بکین و این سوز باز و این سوز باش و اوقات عزیز و آزاد. هی و خانم گلسون ترچی خوشم برای سما خوش 400 میلیون سلامتی از سر بینی کنندی چامی بگو سما با خیر حاضر همه میمارا میمانید هر چرا اگه هاتی و این سوز باز و این سوز باش خوشم برای سما خانم گلسون. و این ساقی yüksek با پرودکسیون چارو بزان دنیا و خیر حاضر گرم شد به تون خدا کردیم شما خیلی سلام سر شما. سلامتی سر بینی کننده تمام دوماتیون و خیر حاضر میمونه هر جایی که و این زوز شما و خدا عزیز و آزاد. شامی بگذار. با خیر حاضر بتونم میمونم که میمونی هر چقدر که هاتی و ایزوز باش به همون عرفان.